السلام علیکم پیارے ویورز، میں ہاں محمد اکرام تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہک ریکویسٹ ہوندی ہے، تساں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ہیں ویڈیو شروع۔ اے جی ساݙے گھر دے نال ہے، کارپٹ روڈ نکلدا پئے تے اے ہے ساݙا گھر دے سامݨے ویو۔ بارش دے وچ ٻہوں پیارا موسم، خوشگوار موسم بݨایا ہے۔ گندم واسطے ٻہوں فائدہ ہے، فائدہ مند ہے بارش گندم واسطے تے جانوراں واسطے مسئلہ ہے کافی۔ اے ہے شاپ، اے شاپ پہلے میݙے کول رہ ڳئی ہے 3-4 سال۔ میں آپ چلائی رکھی ہے شاپ۔ اے ہݨ ملک فیضان کوں ݙے ݙتی ہے۔ اے ہے ملک فیضان۔ اے شاپ جوان خالی کیتی کھڑے بالکل۔ جیڑھے ٹائم میݙے کول ہوندی ہے، بالکل فل ہوندی ہے۔ رات میں سوچ کے ستا، میں کہ سویرے اٹھیسوں، میݙی بائیک خراب تھی ودی، میں کہ بائیک کوں ذرا ویسوں، واش کرویسوں۔ بابا نا، جو اللہ کوں منظور۔ اے جی بارش چالو ہے، بارش دا لگاتار سلسلہ چالو ہے، یعنی کہ ساݙے کول تاں اڄ تریجھا ݙینہہ ہے، بارش چالو ہے وقفے وقفے نال۔ اچھا جی، اڄ تک اساں اپݨا گودام ݙکھینے ہیں، ساݙا جیڑھا گودام تقریباً تیار تھی چکے، بس ٻاہر دا کم بچا پئے، اندر کلیئر تھی چکے، گیٹ وغیرہ لڳ چکے۔ اے اجوا دکان توں کوئی شے وغیرہ گھدی آندی، ببل گھدی آندی ہے۔ کیا گھدی آندی ہے ابو؟ ببل گھدی آندی ہے، ول کھاسیں؟ اچھا، کنے کوں گھدی آندی ہے؟ ہیں؟ کیا ہے؟ ببل ہے، میکوں ݙیسیں؟ اچھا، میں کون ہاں؟ چاچو ہاں؟ اچھا۔ تاں ڄلدے ہیں اپݨے جانوراں دا حال ݙکھینے۔ انسان تاں ول وی چلو بارش دے موسم وچ اڳے پچھے اندر لک ویندے، جانوراں کیتے مسئلہ بݨ ویندے کافی۔ جانور کیچڑ تھی ویندے کافی جانوراں دے جگہ تے، کافی مسئلہ بݨ ویندے جانوراں کیتے۔ تہاکوں ݙکھینے ہیں، بلکہ تہاکوں اڄ اتوں چھت دے اُتے ونڄ کے تہاکوں ویو ݙکھینے ہیں اپݨے جانوراں the farm دا ہی مکمل ٻاہر the view وی تہاکوں اتھوں ونڄ ݙکھینے ہیں۔ او تہاکوں چلدے ہیں۔ اے ہے ماشاءاللہ ساݙا اتھے دا ماحول، اتھے دا ماحول۔ اے ماشاءاللہ ساݙا اتھے دا ماحول ہے۔ حالی فی الحال سامان وغیرہ کھنڈیا پئے مکمل، کیونکہ رنگ وغیرہ آلے آئے ودن نا، رنگ تھیندی پئی جگہ۔ جیڑھے ٹائم رنگ وغیرہ مکمل تھی ویسی، ول صاف ستھرا ماحول بݨ ویسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ اے تہاکوں اُتے دا ویو ݙکھینے۔ اے ݙیکھو، اے ساݙا جانوراں the farm ہے سامݨے۔ اے ݙیکھو، جانور ݙیکھو، بارش دے وچ مسئلہ تھیندا پئے، تلے کیچڑ کیچڑ ہے کافی۔ پکھی وغیرہ ودن سے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھو، بارش دے موسم دے وچ۔ اے جی جانوراں دا برا حال ہے، کیچڑ ݙیکھو۔ یار ذری میں کہ موسم ذری انجوائمنٹ دا، ذری ویڈیو وغیرہ بݨا کے چلو چار ݙو ذرا۔ اتوں ونڄ تے نا ویو ݙکھیندا پیا ہمی۔ میں کہ جانوراں دا ݙیکھو بارش دے وچ برا حال ہوندے۔ انسان دا ول لک ویندے، جانوراں دا برا حال تھی ویندے۔ اے بھائی ݙیکھو تلے صاف صفائی کریندا پئے۔ ول دوبارہ خشک جگہ وغیرہ خشک کر کے بالکل رکھ ݙیسن، ول جانور وغیرہ شام کوں اٹھیسن ٻہسن سکون نال۔ ہاں، بندہ ول ڳول گھندے کوئی نہ کوئی چنڈ ریسٹ مارݨ کیتے تے جانور شودا بارش دے موسم وچ مسئلہ بݨدے جانور کیتے۔ اچھا جی، تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ جیں جیں بھی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنسن۔ اے سائیڈ تے میرے فرنٹ دے اتے چھت اتے کھڑے ہاسے۔ اے ویو، اے سامݨے والی جگہ جیڑھی نظر آندی پئی ہے، اے پہلے اساں ایں جگہ دے وچ رہندے ہاسے۔ چاچو ہوراں دی جگہ ہے۔ چاچو جی، ہݨ چاچو جی کول ہے۔ تے اے سامݨے جیڑھا نواں گودام بݨوایا، نواں گودام ہے۔ اے ݙیکھ گھنو۔ اے ہے ٻاہر the view. اے ہے سارے جگہ the view تہاکوں ݙکھیندے۔ اتے کمریاں دا سیلنگ وغیرہ کرائی ہے مکمل، کیونکہ تلے تے لنٹر وغیرہ ہئی آر سی سی، تے اتے لنٹر کوئی نہ ہئی، بس سیلنگ کرا ݙتی اتے، ماشاءاللہ ہݨ خوبصورت بݨ ڳئے۔ اے جی سامݨے بائیک آئی کھڑی ہے، ساݙے نال ہک ٹیچر ہے محمد زبیر، ݙیکھ گھنو بارش دے وچ وی سکول ویندے پن۔ ایہو سب ٹیچر ہوون تاں اے ڈاکٹر لکھیا ہے پچھے، اصل نا ایں ڈپلومہ وغیرہ کیتا ہے ڈاکٹر دا، تے ویسے ول ٹیچنگ دے شعبے وچ پڄ ڳئے۔ اے ہے اوندا زبیر صاحب دا شاگرد نونہال۔ ناں کیا ہے تیرا؟ حماد۔ حماد۔ کیا کرݨا ہݨ؟ سکول۔ سکول؟ کیندے کول؟ استاد زبیر کول۔ استاد زبیر کول، اچھا۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ ڈریم دی پٹی، ڈریم موٹر سائیکل میرے کوں رکھݨ دا ٻہوں کافی شوق ہے۔ ڈریم دی پٹی کافی سوہݨی پٹی ہے، وݙی نہیں۔ جیڑھی 22 دی پٹی کڈھی نا، کافی سوہݨی پٹی، کافی وی آئی پی بیوٹیفل پٹی ہے۔ اس جانوراں دا برا حال تھیا کھڑے۔ اے جانوراں دا کوئی حال ݙیکھو۔ اے جانوراں دا حال۔ اے جی تہاکوں ساݙی ڈریم ݙکھائے، تہاکوں ہݨ 110 سزوکی ݙکھینے۔ جیں جیں بھائی کوں جیڑھی بائیک پسند ہووے، او کمنٹس کریسن بھئی کیڑھی بائیک انہاں کوں اچھی لڳی ہے۔ ویسے میری بائیک ذرا خراب تھی ودی بارش دی وجہ کنوں، ایکوں واش کراوݨے۔ تے ویسے اے وی 21 ماڈل دے وچ ہے، او 22 ماڈل دے وچ ہے۔ اے ویکھو۔ اے سزوکی والا دا ہے، او ڈریم والا دا ہے۔ ماشاءاللہ، اے میری بائیک اصل خراب تھی ودی، بالکل کیچڑ وچ بھری ودی ہے۔ ایکوں واش کراوݨے، رات میں سوچ کے ستا میں کہ واش کرویسوں، انشاءاللہ سویرے اٹھیسوں، لیکن اے منظور کائنا ہے۔ جیں جیں بھائی کوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ تے جیں جیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنسن۔